چوهڙ جمالي ۾ ايس ٽي پي تعلقي شاهبندر پاران چوهڙ جمالي ۾ احتجاجي ريلي ڪڍي وئي. احتجاجي ريلي پريس ڪلب چوهڙ جمالي کان ٿيندي چوهڙ جمالي مدني چوڪ تي پهتي. ريلي ۾ بدامني، منشيات، ريونيو ۾ کاتن جي هٿرادو هيراڦيري، اسپتال ۾ دوائن جي کوٽ خلاف سخت نعريبازي ڪئي وئي. ان موقعي تي اڳواڻن عبدالواحد خاصخيلي، جھمن سنڌي، گل حسن رند، منظور احمد مگسي، اصغر لاکاچيو، ڪاڪا اشفاق احمد ميمڻ، عطا محمد بنگلاڻي، محمد جمن هالو، بشير احمد رند، شوڪت بلوچ، سيد اڪبر شاهه، جاڙو خان سنجراڻي، اڪبر مگسي، عبدالغفور ڪنڀر ميڊيا سان ڳالهائيندي چيو ته شاهه بندر تعلقو بدامني منشيات جو ڳڙهه بڻجي ويو آهي، منشيات پوليس جي سرپرستي ۾ هلائي پئي وڃي، ٻئي طرف ريونيو کاتي ۾ هٿرادو هيراڦيري ۽ چوهڙ جمالي اسپتال ۾ علاج لاء ڊاڪٽر عملي جي کوٽ، آر ايڇ سي چوهڙ جمالي اسپتال ۾ جاچ ڪرائي دوائن جي کوٽ ختم ڪري ڊاڪٽر عملي کي پابند بڻايو وڃي، شاهبندر ۾ منشيات سميت سماجي براين خلاف جوڳا اپاء ورتا وڃن، ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.